ڪڏهن به ٻين جي ڳالهه ٻڌل تي اعتبار نه ڪجانء ڌوڪي ۾ ايندي، پڇتائيندي، روئندي. ڪڏهن به اڻ ڏٺي ڳالهه ۽ اڻ ٻڌي ڳالهه تي ڪڏهن به اعتبار نه ڪجانء جوان جي اولاد ياد رکجانء رت جا ڳوڙها به روئندي. ماڻهو ڌماڪا به هڻندا اٿئي. قدم اهو کڻ جيڪا پنهنجي دل تسليم ڪرئي. اهو قدم نه کڻ جيڪي ٻيا به صلاح ڏين. ياد رکجانء ٻيا جيڪي صلاح ڏيندا اٿئي نه ماء پيء کان علاوه صلاح اگر جيڪڏهن سٺي صلاح ڏيندو نه ته ماء پيء کان علاوه ته مخلص دوست هوندئي. ڏسجانء مخلص دوست ان سان رويا تنهنجا ڪهڙا آهن. هن سان ڪڏهن ساڙ جو مقابلو نه ٿيو آهي جا هڪ جيئن ڏس ٿيندو آهي نه هڪڙا پاڻ ۾ دوست هوندا آهن ته پوء حسد به هڪ ٻئي تي ڪندا آهن جيڪڏهن ان دوست سان حسد تنهنجو نه هليو آهي ته سمجهجانء اهو مخلص دوست اٿئي ياد رکجانء اهو صلاح جيڪا ڏيندو اٿئي ڌماڪي واري ڏيندو اٿئي ڪاميابي واري ڏيندو اٿئي. جيڪي ٻيائون صلاح ڏيندا آهن نه ٻيا جيڪي هيڏهون هوڏهون وارا آهن ڦوڪن وارا انهن جي صلاح ناڪام به ڪندي اٿئي. ۽ هميشه قدم اهو کڻو جيڪو توهان جي دل چاهي، اهو قدم نه کڻجانء جيڪا ٻين جي صلاح تي مليل هجي. نقصان به ڏيندو اٿئي، روئاريندو به اٿئي. ڪنهن جي ماء جو گلڻو آ، بعد ۾ پڇتاڻو نه پوي. هاڻي ڏس نه، پاڻي جو گلاس ڀري ڏي. هاڻي اڄ اسان جي دور ۾ معاشري ۾ ڇا هلندو آ، اڻ ڏٺي ڳالهه تي جلدي اعتبار ڪندا آهيون، اڻ ٻڌي ڳالهه تي جلدي اعتبار ڪندا آهيون، پوء اڳلن سان اسان ڪهڙا رويا اختيار ڪندا آهيون، پاڻ کي ئي پاڻ ذليل ڪرائيندا آهيون. تون ٻين جي ڳالهه ٻڌل تي يقين نه ڪندو ڪر، جڏهن تون پاڻ اکين سان نه ڏسين، الله پاڪ توکي ٻه اکيون ڏنيون اٿئي، ڪن ڏنا اٿئي، پاڻ ڏس، پاڻ ٻڌ. جيڪڏهن هن هن جي ڳالهه تي به هلندين نه ته ياد رکجانء، رب ذوالجلال والاڪرام سڪون ۽ راحت کسي ڇڏيندو اٿئي. ٿوري انا اچي ويندي آهي توکي، ٻين جي ٻڌل ڳالهه تي انا اچي ويندي آهي، پر بعد ۾ پڇتاء به وڏو ٿيندو اٿئي. رت جا ڳوڙها به روئندو آهيان. سوچيندو آهيان ته مان اهي قدم ڇو کنيا؟ ڇو ته پٽ ٻين جي ٻڌل ڳالهه هئي. پنهنجي جيڪا دل جي ڳالهه هجئي نه، جيڪا تنهنجي دل چاهي تون اهو قدم وٺ. هن هن جي صلاح تي هلندي ياد رکجانء. مٿي کي هٿ ڏيئي سوچيندو وتندين. گهر ۾ ماني به آڏو پئي هوندئي نه وڻندئي. گهر ۾ پنج منٽ به سڪون نه ايندئي. هيڏي هوڏي هتي هوتي ڌڪا ٿاٻا کائيندو وتندين. هتي سڪون نه ايندي هيڏي ويندي، هيڏي نه ايندي هوڏي ويندي، هيڏي نه ايندو هوڏي پيو معنيٰ هتي هتي پيو ذليل ٿيندو وتندين. قدم اهو کڻ جيڪا توکي پنهنجي دل ٿي چوي. اهو قدم نه کڻ جيڪي ٻيا هوڪ ڏيندا اٿئي. ياد رکجانء ڪنهن جي ماء جو گلڻو آهي. سنڀال وقت تي. انهي وقت ۾ پاڻ کي سمجهي وئين نه ته اڳتي ڪڏهن ڌڪو نه کائيندين. جزائڪ الله خير مع السلام.